اتیارین گرا هفته داشت خولا پلیک عراق یا تاپا پی یانا دوکش بخمد تو مارکینا سرکفتنا چاره میوانداری یانا میسان کرد. اتنیوایی که دا یانا دوک کنترول یاری که رو یاری کره و آسو رستم آسته که باش پیشکش کرد. الدسپیکا یاری کره نافبری دلیوه کاب سانایش دست دا. پاشان خولکا هجده گولا پیشکفتن بویانا دوک تومار کرد. و پشتی سه خولکن دیتر جی تاپا ایپستینا گولا یانا میوان کفت. اد برانبرش دا شگر شاشین کجکن هلا براوانیا یانا دوک یانا میسان چندلیوکن گل کرنش دست دان. اتنیوا دوی دا هرشبر یانا دوک احمد صبری نهلا یانا میوان هنا سکابتنش هل کشید. او گولا دوی جی بو یانا خود تومار کرد. پشتیش دزدانا چندلیون گل کرنش لای هر دو یانا و الخولکا 75 دوباره یاری کرد دوک احمد صبری وگر یا گولا سه جی بو یانا خود تومار کرد. و یاری بسر کفتنا یانا دوک سه گولن پاقش بدومایی کاد. که اصلا انجام هر دو صالح یانا دوک دابون. یعنی مشکلات خو افصال قرعه جهاری کار نبول گلمه. یعنی ما 4 لاعبش در بکرین. بیش بيلعب ما دل لعب الملعب باخذ كربون الحمد لله والشكر يعني نتيجه بروكا بو مجالك باش بو يا الصناعه شمجمتا او دي مصيري ما حكوت بيجن دي ديار كات بو يعني ام ترشيح بن يانجينا اما قالك ما يشش لعبت ما ينشش لاعب جي شش في سي هجده نقطه يعني ايش عمل موجوده هي مش خده او كو ام او اصل سر ياري كرا ايو اصلي بيشكيش كان اخطاء يتحملها يعني الكل يتحمل الأخطاء من الكادر. یاری کردن متوشی خلط یا بونو آست دادوان لایمن جیلا واز بو و گولا کادرس بو منه هجمارد لیاست مبیرنگی و امهمی برپسینش انجام انتیما خو و آرمان جا منها او ببینید خولا پلايك دا. ما شاء الله يعني احنا هذا مستوى الفريق وهذا اللي نطمح له نبقى بالدوري الدرجة الأولى. ومبروك لنادي دهوك وجمهور نادي دهوك وإن شاء الله التوفيق والصعود للدوري الممتاز. اب سرکفتنی یانا دوک پاش واتا رزا پنجت کوما دوی داش خولا پلايك عراق بدوازده خالا و یانا میسانجل رزا دو ماهیت هتوبتن سخال هنه. آمد بریفکانه کنال آسمانی پیام دهوک.